ہک موقع دے اتے غزوہ ذات الرقاع کنوں آپ واپس تشریف گھدی امدن، صحابہ کرام بھی موجود ہن، اور آپ صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے ہک انتخاب فرمایا درخت دا کہ او درخت دے تلے میں سم وینا، ذرا آرام کرینا۔ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین نے مشورے دے نال انہاں بھی مشورہ ݙے ݙتا کہ ٹھیک ہے، آپ صلی اللہ علیہ وسلم آرام فرماؤ، تھکے ہوئے ہو۔ آپ صلی اللہ تعالیٰ علیہ وسلم او سائے دے اتے تشریف گھن ڳئے، آرام فرما ڳئے۔ دور کنوں یہودی نے ݙٹھے کہ آپ صلی اللہ علیہ وسلم اپݨے صحابہ دے جمگھٹے کنوں، اپݨی صحابہ دی جماعت کنوں ذرا دور آرام فرمائے۔ انہاں نے ہک بندے کوں لالچ ݙتی روپے پیسے دی کہ ونڄ کے محمد رسول اللہ دے اتے ونڄ کے حملہ کر ݙے، تیکوں اساں انعامات نال لبریز کر ݙیسوں، اشرفیاں بھر ݙیسوں، تیکوں پیسے نال مالا مال کر چھوڑیسوں۔ او لالچ دے اتے او یہودی جو امدے، آپ صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے اتوں کھڑا تھیندے اور آ کے اپݨی تلوار کوں تیار کریندے۔ اڄݨ او تیار کریندے تلوار کوں کہ آپ صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی اکھ مبارک جو کھلدی ہے تے ݙٹھے نے، نبوت دی نگاہ جیڑھلے اوندے اتے پوندی ہے، اوکوں ݙکݨی تے تھر تھر تے کمبݨی شروع تھی ویندی ہے۔ تلوار اوندے ہتھ کنوں تلے ڈھے پوندی ہے تے آمنہ دے لال محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے او تلوار کوں اپݨے ہتھ دے اتے چا تے کھڑے تھی ڳئے اور تلوار کوں ایویں تیار کیتے نے۔ فرمایا، ݙس وے یہودیا، ہݨ میری تلوار کوں تیکوں کون بچیسے؟ تاں آپ صلی اللہ علیہ وسلم نے جیڑھلے او حملے کرݨ دا ارادہ کیتا تاں او یہودی آہدے کہ سئیں، تہاݙا اخلاق بچیسے، تہاݙی رحمت بچیسے، تہاݙی شفقت بچیسے۔ تاں آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، میری رحمت بھی بچائے، لیکن ہک عقیدہ میں تیکوں سمجھا چھوڑاں کہ زندگی موت دا مالک اللہ ہے۔ جیں رب تیری تلوار کنوں میکوں بچائے، میری تلوار کنوں میرا رب تیکوں بھی بچاوے تاں بچا سڳدے۔ میں جتنا زور لاواں، اگر اللہ کہیں کوں زندگی ݙیوے تاں کہیں کوں مار نہیں سڳدا۔ اور پوری کائنات والے اگر زور لاون کہیں موئے کوں زندہ کرݨ دی تاں زندہ نہیں کر سڳدے، کہیں کوں عزت ݙیوݨ دی تاں عزت نہیں ݙے سڳدے جب تک اللہ نہ چاہے۔ کہیں کوں بے عزت کرݨ چاہن دنیا والے، ساری دنیا والے زور لا چھوڑن، لیکن اللہ نے کہیں دے اعمال دے اندر، کہیں دی زندگی دے اندر، کہیں دی ݙینہہ رات دے اندر اگر عزت لکھ چھوڑی ہے تاں اللہ عزت ݙیوݨ والے قادر کریم ذات ہن، بہترین ذات ہن، جبار تے قہار ذات ہن، سمیع بصیر ذات ہن، او ساری کائنات دے مالک ہن۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، جیں اللہ نے میکوں بچائے، او تیکوں بھی بچا سڳدے۔ آپ نے رحمت دا اظہار فرمایا اور او یہودی کوں چھوڑ ݙتا۔ او یہودی جو ولا واپس ویندے تاں آپ دی رحمت دے اتنے گن ڳمدے، اپݨے یہودی دے رشتے داریں کوں آہدے، اوئے میں ایہو جہا رحمت والا شفیق نبی دنیا دے وچ نہیں ݙٹھا، جیہو جہا آمنہ دا لال ہے۔ تاں ایں واسطے آپاں سارے کوشش کروں کہ آپ صلی اللہ علیہ وسلم دی سنت دے، آپ دے احکامات دے اتے، آپ دے اعمال دے اتے، آپ دے صبح و شام دے اتے، آپ دی زندگی دے اتے غور و فکر کروں، پڑھوں اور عمل کروں کہ آپ صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے زندگی کیویں گزاری، آپ نے دعوت و تبلیغ کیویں کیتی، آپ امت دے خیر خواہ بݨ کے کیویں آئے، آپ نے اچھائی دا برتاؤ کیویں کیتا، آپ ظالماں دے سامݨے وی ڳئن تاں آپ انہاں دے اتے شفقت کھڑے کرن، آپ مخالفین دے سامݨے ڳئن تاں ول وی شفقت کھڑے کرن۔ آپ سارے کوں رستہ ݙکھا ݙتے اور دعا سمجھا ݙتی ہے کہ اے لوگو، اللہ نے قرآن دے اندر فرما ݙتے، إياك نعبد وإياك نستعين، کہ ہک اللہ دی عبادت کریندوں اور اللہ کنوں مدد منگدوں۔ کہیں دنیا والے کنوں مدد نہیں منگدے، کہیں دنیا دے بھوپے کنوں مدد نہیں منگدے، کہیں دنیا دے دربار تے مزار والے کنوں مدد نہیں منگدے، بلکہ او خود وی تاں اللہ دے محتاج ہن۔ انہاں کوں وی تاں اگر ولایت ݙتی ہے تاں اللہ نے ݙتی ہے، انہاں کوں وی عزت ݙتی ہے تاں اللہ نے ݙتی ہے، انہاں کوں وی طاقت ݙتی ہے تاں اللہ نے ݙتی ہے۔ ایں واسطے اللہ سئیں فرمائے کہ ساری کائنات والے ہک اللہ کنوں منگو، جیڑھا ساری کائنات دا مالک وی ہے، ساری کائنات دا پالن ہار وی ہے، ساری کائنات دا رازق وی ہے، ساری کائنات دے نظام کوں چلاوݨ والا وی ہے۔ ایں واسطے سارے کوشش کروں کہ ہک اللہ دی عبادت کروں، اللہ کنوں منگوں، اللہ دے اڳوں جھکوں، اللہ دے اڳوں سجدہ کروں اور اے ایمان بݨا گھنوں کہ ساری کائنات دے نفع نقصان دی مالک ذات ہک اللہ ہے۔ کون ہے؟ اللہ ہے۔ سارے مشکل حل کرݨ والی ذات کہیں دی ہے؟ اللہ دی ہے۔ ساری کائنات دا بگڑیا بݨاوݨ والی ذات کہیں دی ہے؟ اللہ دی ہے۔ او چاہے تاں کہیں فقیر کوں فقیری والی زندگی کنوں اٹھا تے بادشاہ بݨا کھڑا۔ سڳدا۔